اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گوادر سٹی نیوز ہمراہی ءَ منا شریف ابراہیم، شما اے وھدی چارگا ئے گوادر سٹی نیوز۔ انچوش کہ شمارا معلوم ہے کہ گوادر ءَ عید ءِ دومی روچا کہ گوادر ءِ کوہ باتیل ءَ عید میلہ گوں یک شریں وڑی ءَ، جوانیں وڑی ءَ گوں سجت ایں۔ اور عید میلہ ءِ چارگ ءِ واسطہ دور دراز ءَ چہ مردم کاینت، اودا شرکت کننت۔ اور عید میلہ ءِ تہا مختلفیں قسم ءِ پروگرامان ءِ ادا انعقاد کنگ بیت۔ ایشی تہا کوئز پروگرام بہ باں، کاکا بہ باں، ڈرامہ بہ باں، بلوچی لیوا بہ باں، بلوچی شعر و شاعری یا گانا باں، وتی پنکار وتی پن ءِ شریں وڑی ءَ مظاہرہ کننت۔ اور اے میلہ ءِ چارگ ءَ دور دراز ءَ چہ مردم کایاں، شرکت کننت۔ اور عید میلہ تاں بیگاہ ءَ یک شریں وڑی ءَ چلیت۔ اور بیائے گوں ما ہمراہداری بکنیں، ما ادا مردماں جست کنیں، اوشانی حیالا جست کنیں کہ آ عید میلہ ءَ کاینت اور آ ایشی ءَ چون گندنت اور آ چون محسوس کننت، گوں ما ہمراہداری بکنیں اور چاراں کنیں گوادر سٹی نیوز ءَ۔ مرچی ما اتکگاں ادا عید میلہ سرا گوادر ءَ۔ ما خیر جان آر اکیڈمی ءِ پورے ٹیم ءَ، یونس حسین ءِ، باقی ٹیم ءَ را شاباش دیں کہ ہر سال مشکلات ءِ باوجود، حالات خرابی ءِ باوجود وتی قوم ءَ را تفریح ءِ موقع دیاں، کندگ ءِ موقع دیاں، چکرگ ءِ موقع دیاں، شریں شریں پروگرامات انعقاد کناں۔ ما خیر جان آرٹ اکیڈمی ءِ یونس حسین ءُ پورے ٹیم ءَ را شاباش دیں اور انشاءاللہ ما ہر حوالے ءَ اشانی ساتھ ایں، اشانی گوما تعاون کنیں انشاءاللہ۔ چونکہ اے دیوان ءِ چن ءُ لانچ ءَ کہ ما بیتگیں، مارا امکان نہ بیتا کہ اے پروگرام بی، پرچا پیسہ نہ بیتا، تو باز مشکلات بیتگاں۔ ما کسی ناما نہ گراں، ما کیا رکاوٹ ایں، کیا پریشانی پیدا کتا، ما کسی ناما نہ گراں۔ بہرحال، ما اے کوشش بیتا کہ مارا پروگرام ہرو برو کنگی ایں، پرچا اگر ما ادا پروگرام مکنیں تو مئے انٹری ءِ راہ بند بی، ادے راہ بند بی۔ ما اصل ءَ اشتر ءِ وڑا دیر چارتا کہ اے حالتانی توکا انگا ما پروگرام کتا، ایشی تو یک بلاہیں رازے استیں۔ آ مئے 27، 28 سال ءِ جدوجہدانی یک حصہ اے۔ ما بچار فنکار ایں۔ ٹائیٹینک فلم اگر کسی ءَ چارتا، آ زاناں کہ استیں، آئی توکا دو سروزی باں، سئے سروزی باں، لانچ دو ٹکر ایں، بڈگ ایں، بلے آیاں وتی سروز گونا وتی جاگہ ءَ اوشتاتگاں۔ ما بھی ہر روچا جنگ بھی، توپان بھی، ادا ہرچی بھی، ما وتی جاگہ ءَ اوشتاتگیں، توری ہرچی بھی بھی۔ ما فنکار ایں، ما کسی مردم نہ ایں، ما فنکار ایں۔ ما اگر وتی ازم ءِ گونا ما سودا بازی کت نہ کنیں کسی گونا، ما کسی پریشر ءَ بھی نہ ایں، ما کسی گپ ءَ نہ زیریں، ما وتی پن ءَ پیش داریں۔ عید میلہ ءِ نام ءَ کہ گرے، ما یاد ایں مئے کسانی ءَ مئے پیرین ءَ ہم مارا گوشتا کہ عید ءِ دومی روچ یعنی برادر ءِ روچ، کوہ ءِ سر ءِ روچ ایں۔ ادا مختلفیں دور ءَ مختلفیں ایونٹ بیتا، مختلفیں سرگرمی بیتگاں۔ او عید میلہ کمیٹی ءَ کہ ہما وقت ءَ اے جوڑ کتا، یک نوکیں دروشمے، یک نوکیں رنگے داتا۔ او آئی تہا نہ صرف مزنیں مردمانی بلکہ گونڈوانی یک انٹرٹینمنٹ ءِ یک شریں او یک موثریں ذریعہ جوڑ بیتا۔ او مرچی باندا گپ ایش کہ عید ءِ دومی روچ بھی گونڈو دگہ پرمائش ہچ نہ کناں، اولی جست کناں کوہ ءَ کدی رویں۔ ما عید میلہ ءَ کایاں، من گفٹ رسی، پوئم جناں گفٹ رسی۔ ہر عید ءَ ما ادا کائیں، مارا گفٹ ملی، ورگیں، چرگیں، گفٹیں، کاریں، سک شریں وڑ وشیں، ادا ترگیں وشیں۔ قاضی بلی توارا لو آبداری پوچ کے بستار تئی۔ قاضی بلی توارا لو آبداری پوچ کے بستار تئی، پوچ کے بستار تئی۔ قاضی بلی توارا لو آبداری پوچ کے بستار تئی۔ سر کے تاما بلے نام تئی ساری نبشتہ کناں۔ چکانی واپینگ ءِ واسطہ ماتاں وتی چکاں موبائل نہ داتاں، مرچی چک ایڈکٹ باں، نشائی جوڑ بیتگاں۔ کسانیں کسانیں ننکانی عمر سالے، 1.5 سال۔